کڻي چ، کڻي چ. اي مسلمان جا پٽ الائي ڪيئن هجي بيڙا، اسان جا باگڙي هجي، اسان جا ڪلهن تي ڪلها کڻي اچي. هيڏي ڪر پٽ، تون ڀلا روز خرچي وٺ، پئسا وٺ، ڀلا ڪم نه ڪر اچ. آکي ڏي، هيڏي ڪر، ٻي به کڻي اچ. اي مان تنهنجي پيء کي چوان ويهه ڪري، اي ڪهڙا ڇوڪرا موڪلي سڄو ڏينهن اسان جو ڪم نه ڪري. ها هيئن ڀڀ کڻي اچي. هيڏي هيڏي اچ، هيڏي اچ، هيڏي اچ. اي تنهنجو ننڍڙو ڇوڪرو هتي اچي، منهنجا گدرا سڄا کائي وڃي، هن کي ٻيهر نه وٺي اچي. جلدي اچ. ڪن ڪرا به تاج. ها بچو هي ويٺا اٿو توهان جا راڪ ويٺا اٿو راڪ توهان جا ٺيڪ آ هلو بابا هلو هلو اچو ها شاباس ائين ڪر پٽ جلدي ڪم ڪجي مٺ هل ڪير هجي وڏيرو آيو اٿئي وڏيرو وڏيرو هجي ها نه وڏيرو آيو اٿئي ها اسان ته غريب هجي مان هڪڙو منٽ هن کي بند ڪري خراب ٿي ويندي. جلدي ڪر جلدي ڪر ڪم ڪار ڪر ته ڀاء. ٺيڪ آ ٺيڪ آ اچو. وڌار کي بسم الله هجي. او مٺو ڪهڙا حال اٿي. منشي کي به بسم الله هجي. خير خير خير. خوش آ ٻيو خير آ. سائين خير هجي خير هجي. ٻچڙا ٻار خوش ٿي. هجي. ٻچڙا ٻار خوش ٿي. الله جا ڪرم هجي رب جي مهرباني هجي وڏا پسر به ڀلا هجي ۽ ڪم ڪار به ڀلا هجي. اڃا جوان لڳو پيو آن. وڏا گدرا کائي ته کائي کائي پلجي نه ٻيو ڇا ڪجي. ها بلڪل زمين ومين صفا کائي ڇڏي ٿي منهنجي لاء ڇا کپي هاڻي ڪي اچي. هل هل گدرا ڏيکار مون کي ٻه ٽي داڻا. ها فصل گهمجي ها فصل گهمجي چور گهمجي اي گهمڻ جو شيء هجي ڏسڻ جو شيء هجي. ها سائين وڏيري جو مون تي مهرباني هجي مون کي زمين ٺيڪي تي ڏيندي معنيٰ مان وڏو مال هتي ڪمائيندي. ڀيڻ وڏيرو ڀلو ماڻهو آهي نه. تر زمين تنهنجو ڀلو هجي بلڪل سائين. ها گدرا بدرا سٺا ٿيا نه هل. معنيٰ گدرا جو ڳالهه نه ڪر اهڙو وڃي ٿو ريٽ به ڀلو ملي ٿو. اڇا. ها تان جيڪو زمين مون کي ڏنو معنيٰ وڏو ڪم جو هجي. وڏو مال معنيٰ ڪمايو ٿي ها مٺو. آهستي ڳالهاء جيڪو ٻڌي نه وري ڪو کڻي نه وڃي اسان کي باگڙي ماڻهو کي کڻي وڃي پوء ڪير ڇڏائيندو. اري هون ته ڪير کڻندو توکي. اڇا. وڏيرو آهي نه. گدرا ڀلا ٿيا آهن پوء کارائي نٿو مٺو ڀلا. گنج کارائيندي ڇا وڏيري کي نه کارائيندي ٻيو ڪنهن کي کارائيندي. ها. ڀوتار هڪڙو پار ٿو هجي. حڪم ڪر بابا. اسان توهان کي نه نه ڪندي به امان پنهنجي مزور کي ٿورو ڪم ڏسجي. ٺيڪ آ ٺيڪ آ. ابا لاهيس لاهيس وزن هجي صحيح. نه چنڊ جو ڪم هوندو وري. ڀوتار وزن هجي نه. ها بابا. ڪم ڪار ڪجي راڪ ماڻهو هجي. گڊ this good this. زهر بهر ڏيندا آهن هڻندا آهن جيت تڻي کان. مچي. او آئي سي. اي مچي مزور هجي. اي به خرچ کڻي مان به خرچ کڻي سڄو روزي هتي معنيٰ گدري ۾ هجي. ظاهري ڳالهه آ. هاڻي وڏيري کي ٿورو عرض هجي اسان جي ناراض نه ٿئي ٿورو عرض هجي. بابا ڪهڙو بابا ٻانهن نه ٻڌندا ڪيو يار تان مانجا ملازم نه آهيو. ڀتار تان جو معنيٰ زمين اسان کي ٺيڪي ۾ ڏيندي معنيٰ وڏي مهرباني تان جو هجي. ٺيڪ آ. هاڻي هن ۾ اسان خرچ ڪيو لکن جا لک اربن جا ارب ڪن خرچ ڪيو معنيٰ ٻج مهانگو هر شيء ايڏو چوٽ چڙهي ويو هجي جو بس توبه زاري ڪريس. اڇا پوء هاڻي. پوء هاڻي اسان جو هڪڙو مڙئي عرض هجي جو مڃي ته معنيٰ توهان کي چئجي. نه نه ڀاء چئو وڏيرو دل وڏي دل وارو اٿئي. تان هاڻي چئو بابا چئو چئو. سائين گدرا تان گهرو تان اسان کي هڪ کان معنيٰ 10 ڏجي. پر ڳالهه اهو ماري ٿو نه توهان جو معنيٰ پٽ صبح جو اچي اسان کان گدرا وٺي 4 4 5 5 ڏي. ٺيڪ آ. وري اڃا اسان ڪلاڪ ٻه گذري ابا انهي کي ٿورو مٿي رکرائي ڇڏ. سائين وري معنيٰ ڪلاڪ ٻه گذري وري تنهنجو گهر واري اچي وري اهو به چوي اسان کي گدرو ڏي وري 5 6 اهو کڻي وڃي. چريا متان ان کي جهليو اٿئي. هي سڄي ملڪيت ته ان جي ته آهي. پوء ان ڪري ته مان ان کي ڏيندو آهيان نه مان چيو مان کي نه لتر هڻي وري آ. غريب ماڻهو آهي باقي نه بابا هي زمين مان کي نه ڏيندو ڪر ان کي ڏيندو ڪر. هاڻي اسان جو هي سڄي ملڪيت ان جي ته آهي. منچي توهان کي به اسان جو عرض هجي ٿورو وڏيري کي به سمجهائي اسان جو خرچ هجي الاهي غريب ماڻهو آهي ڪجهه بچي به صحيح اسان جي لاء. هاڻي وڏيري جو وڏيري کي ڇا سمجهايان وڏيري جا ٻار اچن ٿا توهان ان کي نه نه ڪرندو نه. بابا هن زمين ٺيڪي ۾ هجي نه. ها ٺيڪي ۾ هجي. فصل معنيٰ مان کڻندو هن جو معنيٰ زمين خالي ٿيندو مالڪ هي هجي. حالي جيستائين منهنجو فصل آ مالڪ مان هجي ته منهنجو خرچ گهڻو هجي نه هن جو ٻار ٻچو ڪيترو کڻي ته مون کي ڇا بچي. هاڻي هي مزور به ڏس هتي زهر هڻندو هن کي به خرچ ڏيندي. گهڻو ڏيندو هنن کي گهڻو ڏيندو آهين. 1500 رپيا هي وٺي. ها. 500 رپيا هن جو وري پٽ ننڍو اچي اهو جيڪو گدرا ننڍو هي اتي اهو وٺي 2000 اسان جو اهو خرچ هجي. زمين جو لاهي ڇڏيو اٿئي. توهان پاڻ سوچي نه اسان کي ڇا بچي. نه پوء ته وڏو وڏا ڀاء وڏو خرچ آ. ها بابا پوء هاڻي ڇا ڪيون. منع ڪري ڇڏيو نه يا ته ننڍا ننڍا توهان جا بچن ٿا. توهان هڪڙو قرب ڪجي توهان پاڻ جيڪو آهي هاڻي ٻه گدرا کڻي وڃجي توهان کي نه ڪندو. بابا ٺيڪ آ. باقي پنهنجي مائي کي روڪي ٻيهر گدري کي نه اچي تنهنجو پٽ پٽ به نه اچي ٻڌيو. ها. اري ابا هيڏي ته اچي هن کي ته ڪاري ڪم سان موڪلجي. ها موڪل موڪل. اسان جو وڏيري سان گفتگو هلي ٿي هتي ڪچهري اسان جو هلي ٿي اسان کي ٽيم لڳندي. تون ائين ڪريس اتي وڃي ڪري ٻڪريا ٻيا به کوليس انهن کي پاڻي به ڀرائيس ۽ گدرن کي پاڻي سٺو ڏيس معنيٰ ائين نه ڪو کيرو رهجي وڃيس. بابا ڏس خرچو وٺي ٿو پنهنجي پگهار وٺي ٿو ڪم ڀلو ڪريس. هاڻي وڃيس هوڏو وارو وائي کوليس سڄا گدرا ڀرائيس. گدرا ڀرايانس. ها گدرا پاڻي سان ڀرائيس ۽ جيڪو مان وڏيري سان ٿورو ڳالهائيندو پوء اچي ٿي ها. هليس هليس بابا. وڏو وڏيرو. چڪ لڳي ٿو توکي وڏيرو نه هجي باقي ڇا هجي غريب هجي. ڪم ڪر پنهنجو. ڏس نه مزور به اسان سان بحث ڪري هاڻي چي وڏيرو هجي نه وڏيرو نه هجي غريب هجي. ڏس نه هي ڏس ته پينٽ شرٽ پائي اسان غريب ماڻهو پوتي ٻڌي پئي مائي جو سائين هاڻي اهو عرض هجي توهان پاڻ اچي ته ٻه گدرا کڻي وڃي پنهنجي مائي کي روڪي نه اچي توهان جو ٻال ٻچو به نه اچي. ٻڌ نه مان هوندو آهيان هميشه ٻاهر ٻاهرئين ملڪ هاڻي اها اچي ٿي هڪڙي مطلب تون ٻيو ڪنهن کي نه ڏي مان سڀ جهليان ٿو ان کي گدرا ڏيڻا آهن. زمين ان جي لاء ڪئي آهي نه بابا. اسان جو عرض اهو هجي تنهنجو پٽ اچي ٿو ان کي ٻه داڻا ڏيندو اهو کڻندو ور تنهنجو مائي ڏهه داڻا کان گهٽ نه کڻي پوء اسان ڪاڏي وڃي غريب ماڻهو. سخي آهي نه وري ورهائيندو آهي ڳوٺ ۾. پوء اسان ته ڪاڏي خرچ ڪيو ڪير ڀريندو. بابا هاڻي ٻڌ نه رمضان شريف آيو آهي روزا بوزا کولائيندا آهن انهيء ڪري کڻي ويندا آهن. اهو ته توهان مسلمانن جو ڪم هجي روزو رکي ڀلي رکي الله توهان کي ثواب ڏي اسان کي باگڙين جو ڪهڙو ڀلا بي گهر هجي جو اسان جو ڪيترو کائجي. هاڻي توکي جڏهن کڻندي نه پئسا ڏئي ويندي. ها پئسا ڏي پوء اسان کي کڻي ڀلي. هاڻي تنهنجو انصاف ٿيندو تون دل جاء ڪر هاڻي مطلب جيڪو توکان پئسا کڻندو اهو توکي. وڏو مهرباني هجي خرچ هجي الاهي اسان غريب ماڻهو ڪاڏان پورو پئجي. توکي پئسا نه ڏئي وڃي مان جمعدار آهيان مان کي ٻڌاء مان توکي شام تي ڏئي وڃان. هاڻي قرض تو تي گهڻو آهي؟ وڏو قرض هجي خرچ لهي دعا ڪر وڏيري تنهنجو به ٺيڪي جا 3 لک 4 لک لهجي وري اسان جو گدري جو خرچ لهجي. بابا هاڻي ڳالهه ٻڌ نه ڪمدار هن تي 3 لک رپيا آهن نه هن کي لک رپيو جيڪو آهي بشڪي ڇڏيس. وڏو مهرباني هجي ڀتار تنهنجو وڏو قرب هجي اهڙو وڏيرو الله سائين توهان کي اڃا وڌائجي. باقي جيڏي مهل تون پنهنجي مائي کي موڪل پاڙي واري مائي موڪل ڀتار اهڙو قرب ڪجي پوء ته اسان توهان کي وڏي دعائون ڪجي. بس بابا لک رپيو جيڪو آهي هن جو قرض لاهي ڇڏي. باقي قرض ڪٽي سٽي معنيٰ جيڪي بقايا بچن ٿا اسان جا. اڙي ڀتار کي ڀلا ڀلا هي جيڪو اسان پنج اٺ ڏاڻا ڏجي پوء هن جو گهر واري کي به ڀلي تون وچ ٻاچڪو کڻي وڃي بابا ڪو مسئلو نه تان هاڻي باقي لک ڏيڍ جيڪو آ متان مزورن ۾ ڏئي ڇڏ باقي لک روپيو جيڪو آ پاڻ ڀتار هتي ويهي کائيندي يا گهر ويهي کائيندي. بابا هاڻي مون گرمي آ هتي ٿوري موسم صحيح ٿي ويو آ هاڻي سيري جو ٽيم ٿئي ٿو اچي اچي ڀتار هيڏي اچي ڀتار هيڏي اچي منهنجو ڀتار هيڏي اچي منڇي تون به هيڏي اچي. بس هاڻي وڏيري جو جيڪو اسان تي وڏو قرب ٿي ويو هجي، اهڙا ٿورا زندگي ۾ نه لاهجي، مان ته نه لاهجي پر منهنجو ٻار ٻچو به نه لاهينديس، منهنجو مائي به نه لاهي سگهندي. هي وٺيس هڪڙو ڪاٺين گهر جي. بس بس. ويچاري ڪري ته تو به ٿورو پليس ڏٻرو ٿي ويو هجي. وڏيري منشي کي ٿورو کاڌو کارائجي. ها کائي ته اٿو ٻيو ڇا ڪري. ڏٻرو ٿي ويو هجي ڪري پئي چڊ. ها هاڻي ڳالهه ٻڌ، هي وڏيري جو مال هجي تون نه کڻجي. بس تون به کڻي وٺڻ ايندو ٻه ٽي داڻا ڏيندو. نه نه بيج بيج. ڏيندو بابا بس بس. لک روپيا مون کي ڇڏيو هجي مان ته باگڙي ماڻهو اٿو. بس. بابا ته جيڪو سو معنيٰ ايڏا احسان ڪيو هجي اسان به جيڪو خير آ بابا خير آ. هي منشي جو هجي. اڙي بابا هي منشي ڪري ٿو. ابا اڙي ڳالهه ٻڌ هي تنهنجو هجي هيٺو ڀوتار جو هجي. ها ڀوتار دعا ڪجي. ها بابا ٺيڪ آ. ڳالهه ٻڌ هي لک روپيا بلڪل ڇڏي. بلڪل ڇڏيو ته مان ڦري وڃي. نه نه دلجاء ڪر بلڪل ڇڏيو ته مان. بس رکي هوڏي بابا رکي. ها وڃ. بتار ٻيو ڪو حڪم هجي. بابا حڪم ناهي بس هاڻ تون مڙئي خيال ڪندو جيڪو اچئي نه راهڪو ان هڪ ٻه داڻو کڻي ڏيندو ڪر بابا ثواب جو ڪم آهي. بڙ ڳالهه ٻڌ تون اسان کي لک روپيو ڇڏي اسان اهڙا بي حيا نه هجي تنهنجو راهڪ جيڪو به هجي مان ان کي ٻه داڻا ڏيندو ٽي داڻا ڏيندو چار ڏيندو پر تنهنجو راهڪ هجي ڪو ٻيو نه هجي. بابا ڪمدار اهو رکي هيڏي اچ ته. هاڻي توهان جيڪو آهي سو ٻيو هڪڙو به عرض هجي توهان پنهنجي راهه کي جيڪي پاڙي وارا هجي ان کي به ٿورو پارت ڪجي منهنجو رات جو گدرو نه پٽي. مان ڪمدار کي سڏ ڪيو آهي نه. ها. بس تون ٻڌ ويٺو مان ڇا چوانس ٿو. ابا هلي اچ هيڏي ڀتار سڏي توکي. ها ڀتار سڏي. هن جو مٺو تنهنجو ڪو چوڪيدار رکيل آهي هتي؟ ها منهنجو آهي هجي ڇوڪرو هڪڙو. هڪڙو هجي نه. ها. هن کي هڪڙو چوڪيدار رکي ڏي جيڪو ڳوٺ وارو مطلب هن جو هنداڻو پٽي ٿو تون جنهن کي ڏسين هنداڻو پٽيندي هن کي ٻڌاء. او اهي تنهنجا ٿورا هجي وڏيرو پوء چوڪيدار هن کي بيهاري ڏي هڪڙو. مان موڪليان ٿو هن کي موڪليان ٿو جميل کي هيڏو. ٺيڪ آ بس بيهاريس. ڳالهه ٻڌ منشي کي پارت ڪجي اهڙو نه هجي جو رات جو مون ڪارو ڪري وڃي. تون ماڻهو ڏس جيڪو توکي وڻي مناسب لڳي ان کي کڻ بيهار. ٺيڪ آ پوء.